نہ میں نے جانا، کیا ہے دل لگانا تم سے مل کر یار، کیا ہے چین گنوانا دل کا، کیا ہوتا ہے پیار۔ دل ساݙا توڑ آ ڳئی، وے ہݨ تروڑ کے کیوں روویں۔ انٹرنیشنل سنگر احمد نواز چھینا۔ ہائے! Hello viewer, hello guys, hello follower, السلام علیکم۔ نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال حاضر خدمت ہے ممتاز شام نوتک۔ اگر کہیں میرا چینل ممتاز شام نوتک سبسکرائب نہیں کیتا تاں میرا چینل ممتاز شام سبسکرائب کر گھنے، جیندے اتے فن دی ویڈیو، مزاحیہ ویڈیو اور ولاگ دے ویڈیو موجود ہن۔ اڄ تہاکوں ݙکھیندے ہیں کہ بھئی سائیلج کیویں بݨدی ہے۔ ساݙے کولوں نوتک رقبے دے وچ سائیلج والی مشین آئی کھڑوتی ہے۔ پہلے جیڑھا اے سائیلج جیڑھی مکی ہے، اے ٹریکٹر مشین جیڑھی کہ ایکوں کپیندی ہے ٹریکٹر دی مدد نال، ٹھیک ہے جی۔ اس توں بعد پوری لیبر ہوندی ہے، پوری لیبر دا پروٹوکول ہوندا ہے۔ او جیڑھے تھٻیاں بݨیاں پئیاں ہوندیاں ہن، او چا کے تے اس مشین دے وچ ڳہیندن تے اتوں نکلدا پئے گھاہ، اس توں بعد نکلدا ہے اس دا گھاہ، سائیلج۔ یعنی کہ اے سائیلج مال واسطے وی ٻہوں مفید ہوندی ہے تے اس دا یعنی کہ نا بݨاوݨ دا طریقہ اے ہے کہ بھئی اے مشین ہوندی ہے، اوندے وچ یعنی کہ نا جیویں مشین کوں ݙتھا ݙیویندا، اس طریقے نال ݙتھا ݙے کے تے اس دی یعنی کہ نا سائیلج ٻاہر آندی، یعنی کہ گھاہ ٻاہر آندے کپیچ کے تے او سائیلج بݨدی ہے۔ تاں تہاکوں ݙکھیندے ہیں مکمل ویڈیو تے انہاں کولوں مزید پچھدے ہیں، میکوں تاں اتنی معلومات کونی اس چیز دے بارے۔ تے انہاں کولوں پچھدے ہیں تے تہاکوں مکمل ویڈیو ݙکھیندے ہیں۔ ویڈیو دے نال رہوݨا ہے تے مکمل ویڈیو ݙیکھو۔ میݙے منہ تے غیر دی پس کرݨی، نہیں جڑدی تیرے منہ تے، میں منہ کر ویساں تیݙا منہ آ لڳسی۔ اوئے ہتھ مار کے روسیں منہ تے، جیندے منہ نوں اڄ وا منہ ماڑ ڳئے۔ اوہا سڄݨ ماریس نی منہ تے۔ توں ریاض دے منہ توں لو مرسیں۔ آسی ریاض نہ تیرے منہ تے۔ ہے او یارا، مجبوریاں تیکوں دور کیتے، تیکوں دور کیتے۔ ہے او یارا، مجبوریاں تیکوں دور کیتے، تیکوں دور کیتے۔ ماڑے تاں ہاسے کائنا، ماڑے تاں ہاسے کائنا، تیں چا مشہور کیتے۔ ہے او یارا، مجبوریاں تیں توں دور کیتے، تیں توں دور کیتے۔ یار دور تھیون کیندا دل آہدے، اے زہر پیوݨ کیندا دل آہدے۔ یار دور تھیون کیندا دل آہدے، اے زہر پیوݨ کیندا دل آہدے۔ شیشے دے وانگوں ساݙا، شیشے دے وانگوں ساݙا دل چور چور کیتے۔ ہے وو یارا، مجبوریاں تیں توں دور کیتے، تیں توں دور کیتے۔ کہیں دا قصور کائنی غربت رقیب اے، ایں سانگے بݨ ڳئی جدائی نصیب اے۔ کہیں دا قصور کائنی غربت رقیب اے، ایں سانگے بݨ ڳئی جدائی۔ جی، تہاکوں ملویندے ہیں محمد رمضان کولوں اور اس کولوں پچھدے ہیں سیلج دی معلومات، اے ساکوں ݙیسن بھئی اس دا کیا فائدہ ہے، تاں ایندا یعنی کہ کلے دی کتنی ایوریج آندی ہے اور اے مال واسطے کتنی فائدہ مند ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ کیا حال ہے جی؟ الحمدللہ۔ ٹھیک ہے جی۔ شکر ہے نظام۔ ہاں، ساکوں تھوڑا جیہا معلومات ݙیو بھئی۔ بھئی، اے جیڑھے نا، اے جتنیاں اساں پہلے توں خوراکاں کھوینے ہیں، عام گھاہ تھی ڳیا، توری تھی ڳئی، یا اے چیزاں جیڑھیاں تھی ڳیاں نا، انہاں کولوں اے ٻہوں زیادہ فائدہ مند ہے۔ اچھا۔ پینئر دا بیجا کاشت کریسو تاں اچھی پیداوار ہے اوندی، ٻہوں اچھی پیداوار ہے، 600 مݨ تک کلے the average آندی ہے۔ اچھا۔ لیکن ولا ایندے وچ بݨاوݨ دے طریقہ کار، لوک ٹوکا مشین تے وی بݨا سڳدے ہن۔ اچھا۔ جا مشین دی شارٹنگ ہے، نہیں ملدیاں، عام مشیناں نال بݨا سڳدے ہن۔ ہاں، ہاں۔ زیادہ تر فائدہ اے ہے کہ ایندا ترکی دیاں مشیناں ٻاہر دیاں مشیناں نال زیادہ فائدہ ہوندا ہے۔ اچھا، جیڑھی کیونکہ تہاݙی مشین ہے، اے وی ٻاہر؟ جی ہاں، ٻاہر دی، ترکی دی مشین۔ اچھا، ترکی دی۔ ایندا اے فائدہ ہوندا ہے کہ اے نا پتلا چوپڑ کے کٹائی کریندی ہے، سٹے چوں ݙدھ کڈھ کے چوپڑ کے کٹائی تھیندا ہے۔ اچھا۔ ولا 40 ݙینہہ تساں بند رکھسو، جتنا ہی کمزور جانور ہے نا، ہاں۔ اوندا اضافہ، خون وچ اضافہ ہے، ݙدھ وچ اضافہ ہے۔ ݙدھ وچ اضافہ ہے۔ تے جانور ہی موٹا تھی۔ جانور تاں بس اوندے تاں بے حساب موٹا ہوندا ہے۔ ایندا طریقہ کار کیویں بݨاوݨ دا؟ ہݨ اے ہݨ ٹرالی دے وچ لڳی کھڑی ہے۔ جی۔ ہاں، ٹرالی چ آندا پیا۔ جی۔ اس توں اڳلا؟ اڳلا طریقہ کار ہے، تساں شاپر لیسو۔ ہاں۔ شاپر تے، بنکر دی جگہ ہے تاں ٹھیک ہے، اچھا۔ نہیں تاں کھلی جا تے شاپر لا ݙیسو۔ شاپر دے اُتے سٹ کے ٹریلر نال لتاڑ کریسو۔ ایویں کھلی جا تے؟ کھلی جا تے۔ اچھا۔ ٹریلر نال اُتے پریس کر کے۔ کجھ بندے آہدے پئے نے بھئی زمین ٹویا مارݨا پوندا ہے۔ نہیں، جیڑھے ٹویا والا ہے، او ہے مجبور ہن۔ اچھا۔ بھئی جگہ نہیں تھیندی پئی، ٹویا مار نہیں تے پور چھوڑو۔ اچھا۔ مٹی کر چھوڑو، اے نہیں، غلط ہے۔ ایویں میدانی جگہ تے سٹ کے شاپر دی پیکنگ ضروری ہووے، لتاڑ اچھی ہووے، جتنی اچھی لتاڑ ہوسی اتنا اچھا مال بݨسی۔ صرف ایہو ہوندے کہ ایندے وچ کوئی ہور نہیں، باقی کوئی چیز سٹݨ دی ضرورت نہیں۔ اچھا۔ لیکن شوقیہ طور نہیں، نہیں، نہیں۔ جیڑھا ایندا اپݨا ان ہے نا، ہاں۔ سارا کجھ ایندے وچ ہے۔ اچھا۔ جتنا اے ایندا ان ہے۔ اچھا، اوہا سارا کجھ اوہا ہے۔ اوہا ہے، اوہا طاقت رہسی۔ جتنی کوشش کریسو، بند کر کے اونکوں ہوا نہ لڳے، اوندے وچ پاݨی نہ ونڄے۔ کتنا عرصہ بند رہے؟ اوندا تقریباً 30 ݙینہہ۔ مہینہ؟ ہاں، مہینہ۔ اونکوں بند رکھسو، بند توں بعد اوندی سمیل وی صحیح آسی اور ٹوکا ہی صحیح ہوسی۔ تے گھتݨ دا طریقہ کار جانور؟ گھتݨ دا طریقہ کار ہے، جے تہاݙے کولوں ݙوجھا گھاہ ہے، ہاں۔ تاں اوکوں شام دے ٹائم ہک ٹائم پاؤ۔ اچھا۔ جے ݙیکھو بھئی ساݙے کول فری ہے، تاں بھاویں ݙو ٹائم پا گھنو۔ اچھا۔ جیڑھیاں ساݙیاں ولایتی ڳئین، ٻاہر دیاں ڳئین، اے تقریباً 20 کلو کھا ویندن، چنڳا ان والا مال ہووے تاں۔ اچھا۔ جیڑھے دیسی جانور ہن، اے جتنی انہاں دی اوسط ہوندی، اتنا کھاندے۔ اچھا۔ جی۔ ݙیہاڑ کتنا ٹائم بندہ پاوے جانور؟ جانوراں کوں انہاں کوں پاوݨا ݙو ٹائم پا چاہیدا ہے۔ اڳلے ٹائم، پچھلے ٹائم؟ پچھلے۔ اچھا۔ جانور، ݙیکھو اپݨا وی مال شارٹ تھیندا پئے، اڳاں ودھاوݨا ہے، تکاوݨا ہے، تاں تروکڑاں کوں ݙو ٹائم پا گھنو، انہاں کوں ہک ٹائم پا گھنو۔ ایندی اے وجہ ہے جی۔ باقی مشین جیڑھی ہے، جیڑھی مشین ہے ٻاہر دی ترکی دی، اچھا۔ اوندے کول کوشش کرو، اوندے کول سائیلیج بݨواؤ۔ اچھا، اس کول بݨواؤ۔ جیڑھا ٹوکا مشین والا ٹوکے تے مشین تے بݨواؤ۔ او بݨواوݨ دا کوئی فائدہ نہیں، مجبوراً بݨیندے ہیں۔ طاقت نہ ݙیسی جانوراں کوں۔ او طاقت ݙیندا ہے، لیکن او خراب زیادہ تھیندا ہے، جلدی خراب تھی ویندا ہے۔ اوکوں الی کیڑا لڳ ویندا ہے۔ اس دی کیا خصوصیات ہے؟ اے جو ایندا مشین دا جیڑھا ہے، وچ جوس سسٹم ہوندا ہے۔ اچھا۔ او جوس کڈھ کے پترے کوں چوپڑ کے کٹائی کریندی ہے۔ اچھا۔ اے سارا جتنا ویندا پیا، یکا ان ویندا پیا۔ اچھا۔ باقی جتنا ہی ویندے تے منڈھ کے خرچہ بندہ آپ کاشت کرے، منڈھ کے خرچہ کرے، ساری ہر شے نال وی سستا پوندا ہے۔ سستا پوندا ہے۔ ہر شے نال۔ تہاݙا ایندا کلے دا کیا حساب ہے؟ ساݙا کلے دا اس ٹائم انہاں نال سارا چلدا پیا 22,000 روپے۔ 22,000 روپیہ کلے دا؟ کلے دا، جی۔ یعنی کہ سارا ون ٹور۔ شاپر تے مال اپڑا ݙیسو۔ شاپر تے مال اپڑا ݙیسو۔ اتھوں یعنی ادھر وچ زمین وچوں چا کے۔ جی ہاں۔ تے شاپر تے اپڑا ݙیسو 22,000 کلے دا۔ اتھاں اپڑا ݙیسو، جی۔ اچھا۔ یعنی اے مکی ہوندی ہے، اے کتنے ݙینہہ بعد تیار تھی کے صحیح طریقے نال، یعنی کہ صحیح طریقے دا پائنیئر دا بیجا ہے، محنت چنڳی ہے، تاں 70 توں 80 ݙینہہ تیار تھیندے۔ 70 توں 80 ݙینہہ تیار تھی ویندے۔ تیار تھی۔ اس توں بعد یعنی کہ اساں اوندے وچ کٹائی کر سڳدے۔ کٹائی کر سڳدے۔ اگر اس توں پہلے کریسوں تاں فائدہ نہ تھیسی؟ اودا فائدہ تھیسی، لیکن او اتنا نہ تھیسی جیڑھا اپݨے ٹائم تے تھیوݨا۔ اے جیڑھی ہݨ تساں اے مشین لائی ہوئی ہے۔ جی۔ اے کیا پورا ݙیہاڑے ٹھیک ہے جی؟ ہاں، انہاں دی تھوڑی جہی ہک مجبوری ہے کہ انہاں دا پہلے مال جیڑھا انہاں لایا ہے، او نہیں ڄما، ولا انہاں وچ گانڈھا کیتے، اوندے وچ تھوڑا جہا کچا مال ہے۔ کچا مال ہے۔ لیکن نقصان کوئی نہیں۔ اچھا۔ ہاں، کیونکہ ہݨ اتوں ٹائم ہے نا کݨک دا۔ کݨک دا۔ سب توں زیادہ مست ٹائم ہے مونگی دے اتوں، دستی جٹ زمیندار جتنے ٻیٹھے سارے لا ݙین۔ اچھا۔ او ٹائم نال لا ݙین، ٹائم نال کٹائی کر ݙین، سال ہی ترے فصلاں چا گھندن۔ ترے فصلاں چا گھندن۔ جی، مونگی چا گھندن، کݨک ہی تے مکئی۔ صحیح۔ ٹھیک ہے جی، محمد رمضان۔ مہربانی بھائی۔ گائیڈ کیتا وے، بڑی مہربانی تہاݙی۔ بہت شکریہ۔ شکریہ۔ انشاءاللہ تعالیٰ بعد تک ملسوں۔ انشاءاللہ۔ تہاݙا اگر اجازت ݙیو تو فون نمبر ݙیوں؟ جی، جی، جی۔ کوئی مسئلہ نہیں۔ اپݨا فون نمبر ݙساؤ۔ 0343۔ 0343۔ 8889۔ 8889۔ 811۔ 811۔ جی۔ ٹھیک ہے جی۔ اے ہے جی محمد رمضان، یعنی کہ سائیلیج مشین ہے۔ تے آہدے پئن بھئی 22,000 روپیہ کلے دا خرچہ اے گھندن، لیبر سمیت، اور شاپر دے اتے گھاہ کٹ کے تے او اتھاں پہنچ ݙیسن۔ باقی ہر شے پوری جتنی مشینری چلدی پئی ہے، لیبر چلدی پئی ہے، اے انہاں دا اپݨا پروٹوکول ہے، ٹھیک ہے جی۔ نمبر بھائی انہاں ݙسا ݙتا ہے، اگر کہیں بھائی کوں ایندا نمبر ضرورت ہووے، مشین چاہیدی ہووے، سائیلیج بݨاوݨی ہووے، تاں اس نمبر تے کانٹیکٹ کریسن۔ ݙیہاڑ پہلے کانٹیکٹ کریسن۔ تقریباً 5 ݙینہہ۔ 5 ݙیہاڑے بھائی رمضان نے بھئی 5 ݙیہاڑے بھئی پہلے میرے نال رابطہ کریسن۔ 5 ݙینہہ پہلے بکنگ گھنسن۔ اچھا، سیزن وچ 5 ݙینہہ۔ اچھا۔ پہلے مکئی دا وزٹ کرویسن، مکئی بھائی رمضان کوں ݙکھیسن، ٹھیک ہے، اے ݙسیسی بھئی تہاݙی مکئی ہݨ تیار ہے، تاں تساں ہݨ ایکوں سائیلیج ایندی بݨا سڳدے وے، ایویں نا جی؟ تے اس توں بعد اے ٹائم ݙیسن، ٹائم جیڑھے ویلے آ ویسی اس مکئی دا، تاں وت اے 5 ݙینہہ پہلے رابطہ کریسو، اس توں بعد اے پہنچ ویسو۔ جاہ ݙسیسو، پتہ ݙسیسو، تے محمد رمضان پہنچ ویسی۔ یعنی کہ 22,000 روپے تہاݙا فکس ہے ریٹ؟ نہیں، نہیں، او تاں مکئی دا ہلکی ہوسی تاں ریٹ ہلکا تھی ویسی، ݙاڈھی ہوسی تاں ݙاڈھا تھی ویسی۔ اچھا۔ جی۔ یعنی مکئی ہݨ اے جیڑھی مکئی کٹیندی پئی ہے، 250 توں 300 مݨ والی مکئی۔ کتنا؟ 18 توں 28,000۔ 600 مݨ والی مکئی ہے نا۔ اچھا، اچھا، مختلف ریٹ ہے؟ جی۔ یعنی کہ اگر مکئی چنڳی لڳی ہووے تاں 22,000، 22,000۔ ہلکی پھلکی ہووے تاں اوندے حساب نال۔ اچھا، وت وچ لائے پینڈا سفر ہے۔ ہݨ اتھوں مال کٹیندا رہیا ہے، تیݙے یوسف شاہ چوں مال کٹیندا رہیا تے ویندا رہیا ہے فتح پور۔ انہاں 33,000 روپے ریٹ بھرا ہے۔ اچھا، اڳوں فاصلہ تاں ہݨ فاصلہ تاں، جی۔ فاصلہ۔ ہݨ اتھوں میری مکئی وڈھی ہووے مٹھو پنڈوں۔ مٹھو پنڈوں۔ میں مٹھو پنڈوں کٹ آئے۔ اچھا، کٹ آئے۔ ہاں، سردار عبداللہ خان ہونا۔ عبداللہ خان ڈھانڈلے؟ جی ہاں، ڈھانڈلہ۔ اچھا۔ انہاں دی مکی میں دو دفعہ۔ کتنا رقبہ ہے اوندا؟ اوندا رقبہ اس ٹائم جیڑھے میں کٹ کے آیا، ہک پیڑ 12 کلاں دا، ٻیا پیڑ 25 کلاں دا۔ اچھا۔ ہاں، انہاں دا مال ادھر ڈھیر سارا ہے نا؟ ڈھیر سارا، ماشاءاللہ، ٻہوں مال ہے۔ ہاں، تہاݙا گھر کتھاں، رہائش کتھاں تہاݙی؟ میری رہائش گوکل ہے۔ کتھاں؟ گوکلاں شہر، منالی موضع دے وچ۔ گوکل۔ ضلع کیڑھا ہے؟ ضلع لیہ۔ اچھا، ضلع لیہ۔ اے بھائی رمضان ہݨ ضلع لیہ چوں آئے ودن اور نوتک شہر چ آئے ودن۔ ٹھیک ہے جی، اگر کہیں کوں مشین چاہیدی ہووے تاں محمد رمضان نال فون نمبر ݙسا ݙتا ہے، محمد رمضان نال رابطہ کریسن اور 5 ݙینہہ پہلے انہاں کوں ٹائم گھنسن تاں وت اے تہاݙے کول پہنچسن۔ اسے دے نال ہی محمد رمضان اور ممتاز شام نوتک کوں ݙیسو اجازت۔ تے نیو ولاگ دے نال وت حاضر خدمت تھیسوں۔ اللہ حافظ۔